الحمدللہ اساں پڄ ڳیوں تھی قبرستان تے او نکا پیسے ݙیندا پئے، پیسے ݙے ڳئے، انشاءاللہ اساں اندر ڄلدوں۔ کوشش کریساں اندر دا ماحول بھرݨ دی کوشش کریساں، کیونکہ ذرا ہے منع، میں کوشش کریساں انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد عدنان گازر، تساں ݙیہدے پئے ہو اپݨا یوٹیوب چینل نوشہرہ ویلیج۔ میں امید کرینداں سارے دوست خیریت نال ہوسو۔ اللہ پاک تساں ساریاں کوں ہمیشہ سلامت رکھے، آمین یا رب العالمین۔ سب کنوں پہلے اپݨے نوشہرہ غربی آلیاں کوں میری طرفوں عید مبارک، روزہ مبارک اور تراویح مبارک۔ دعا ہے کہ اللہ پاک تساں ساریں دے روزہ، تراویح اور نمازاں قبول و مقبول فرماوے، آمین یا رب العالمین۔ اور ہوندے بعد سعودی عرب اور دبئی مسافر بھرا، اللہ پاک تساں ساریں کوں اپݨے حفظ و ایمان رکھے۔ تساں ساریں بھراویں کوں میری طرفوں عید مبارک تھی ڳئی یار، اللہ خوشیاں عطا فرماوے، آمین یا رب العالمین۔ الحمدللہ ہݨ ہیں ٹائم 6 تھیندے پئن سویر دے، رات ساری کم کر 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 تقریباً میں فارغ تھیاں 4 وڄے، گھنٹہ ݙیڈھ ذرا کپڑے شپڑے وٹائن سے۔ ذرا اڄ میں سیلون دی دکان تے ڳیا، اپݨے دوست محمد عرفان دی دکان تے، لیکن ہوں کنے ٹائم کائنا، اتنا زیادہ رش ہے، حد کوں زیادہ۔ میں کہا چلو یار چھوڑ، اساں کوں پردیسی ہوئی تھی کر، ساکوں کہیں ݙیکھݨے۔ میں کہا ݙاڑھی شاڑھی وال شال بݨویندا، لیکن کائنا ہا ٹائم۔ ولا ہݨ 6 تھیندے پئن، 6:30 وڄے، ادھ گھنٹے دے بعد اساں ونڄݨے قبرستان، میمنے دا قبرستان۔ جیویں اساں عید نماز دے بعد اپݨا وݙ وݙیریں کوں ݙیندوں نا قبرستان، فاتحہ وغیرہ پڑھدوں، یا بعض اوقات اساں جیویں محرم تے اساں چکر ݙیندوں۔ اے وی عید نماز پڑھ تے ہنیں دا کی قبرستان ہے میمنے دا، اݙہیں کر، اے اتھیں کر ویندے رہندن۔ تے ہنیں آکھے ساکوں ترے توں چار بندے ضرورت ہن۔ تے الحمدللہ چار بندے ہوں پئے، اتھیں کر سارا کم کشا کائنی۔ پاݨی دا ہک وݙا ٹب ہوندے، ہوندے وچ 500 ایم ایل دی بوتل نہیں ہوندی جیڑھی اساں پیندوں پاݨی آلی، او برف وچ پئی ہوندی ہے، بس او وچ پئی ہوندی ہے، بوتلاں وچ ساݙے نوں چھوٹیاں، او ولا چا تے ہنیں کوں ݙیوݨا پوندے بس۔ ایہو کم ہے۔ اللہ خوشیاں عطا فرماوے۔ انشاءاللہ العزیز میں جیڑھا خوبصورت ماحول ہوسی بھراویں نال شیئر کریساں۔ تساں ویڈیو میری آخر تک ݙکھائے، بہت شکریہ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ ہݨ روانہ تھئے ویندوں تے اے کنیاں کنوں ݙیہدے پئے شودے منگݨ والے ٻیٹھن۔ اللہ معاف کرے، اللہ سئیاں انہیں کوں رزق ݙے اپݨے خزانے چوں یا اللہ۔ بس الحمدللہ اساں روانہ تھئے ویندوں۔ عید نماز پتہ نہیں کیڑھی کیڑھی جاہ تے پڑھدوں، اللہ دی ذات بہتر ڄاݨدے، لیکن پڑھسوں ضرور، کیوں ہر حالت تے پڑھݨے نا یار، مسئلہ اے ہے۔ ادا نیازی صاحب، السلام علیکم۔ نوکر تابعدار۔ الحمدللہ اساں رکشے ٻہہ ڳیوں، اے ڄاݨدے دوستو، اللہ خوش رکھنے۔ اے ہݨ اساں سفر کریندے پیوں، اللہ آسانی والا معاملہ عطا فرمیسی انشاءاللہ۔ ٻاہر دا ماحول ہے سائیں۔ سی این جی گیس آکھے پوا گھن آ تے آکھے۔ اے بھائی جان اوݙے کوں چاتی ویندے سلنڈر، گیس پویسی، گیس پوا تے ولا پچھے سفر کریندوں اڳوں تے۔ ایہا دکان ہݨ کھلی پئی کیونکہ ولا ٹائم تھیا کھڑے نا سی، عید نماز the time گزر نہ ونڄے۔ اے کئی علاقہ ہے، اتھی کر کھڑوں، میرے کوں ناں نہیں آندا ایں علاقے دا۔ امیر صاحب، ایک منٹ، وہ آ رہا ہے، آ رہا ہے۔ میں جݙاں دا وی آیا نا کراچی، تے سویر دا ماحول ساکوں پتہ نہیں لڳدا، کیونکہ اساں 4 وڄے سویر دا سمدوں اور اٹھدوں سویرے ولا ݙوپہریں دا 2، 3 وڄے۔ ماشاءاللہ سویر دا خوبصورت ماحول ہے یار۔ ہک ولا عید ہے۔ الحمدللہ اساں پڄ ڳیوں تھی قبرستان تے او نکا پیسے ݙیندا پئے، پیسے ݙے ڳئے، انشاءاللہ اساں اندر ڄلدوں۔ کوشش کریساں اندر دا ماحول بھرݨ دی کوشش کریساں، کیونکہ ذرا ہے منع، میں کوشش کریساں انشاءاللہ۔ اے سی او قبرستان، اے ݙیہدے پیو۔ اتھے ہی آوݨا، ہوں سامݨے ݙیہدے پیو، او جتھاں لکھیا کھڑے اس۔ اے چوبارہ بݨیا کھڑے۔ اتھے چوبارے دے وچ وݙے پاݨی دے ٹب تے چھوٹے بوتلاں آندے سن، اتھیں رکھیسوں۔ اتھوں اوسن چا چا تے ویسن تے۔ برف دے بلاک آئے لاتھے نے، ݙیکھو اے، اے برف دے بلاک ہن۔ انہیں کوں بھن تروڑ کر تے انہیں ٹبیں پاوݨے۔ اور اے پاݨی دے اوہ کارٹن آئے لاتھن پاݨی دے۔ اللہ پاک کنوں دعا ہے کہ اللہ پاک انہیں سارے قبرستان والے کوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے۔ آمین یا رب العالمین۔ اے او پاݨی دے بوتلاں چ اے ݙیکھو، ایندے برف سٹے سے، اے ٹب لاتھن۔ اے آہستہ آہستہ ہݨ برف پگھلدی ویسی، جوں ہی پگھل ویسی، اے پاݨی دے بوتلاں وچ ونڄ ویسن، ٹھڈیاں ٹھار تھی ویسن۔ اے نال دھاں کے لئی پیوں ولا اساں۔ زیادہ اتنا کہ یار سر درد پئے ڳئے۔ ہݨ اتنی حب چوکی آئے ٻیٹھوں تے میں کم روٹی کھا گھنوں۔ جیندے چ ہݨ کیا ٹائم تھیا، 2 تھیندے پئن۔ سویرے 6 وڄے کوں لا تے ایں ٹائم تک ناشتہ پاݨی کیتا کائنا سے، ہݨ حب چوکی the hotel ہے ہوئے۔ ایہو کھلیا پیا، پورے روڈ سارے بند ہی بند۔ الحمدللہ کم پورا تھی ڳئے سی، اللہ دی مہربانی۔ ہݨ اساں ولا ویندے پیوں اݙیں شادی ہال تے کمپلیکس۔ تھوڑا جیہا ریسٹ کریسوں، کیونکہ رات ساری دا پورا سفر ہا، جیندی وجہ کنوں یار سر درد ہے۔ اے 10 روپے لبھے وی تلے پئے ہن۔ 10 روپے لبھے وی اپی تلے پئے ہن۔ عید دی خرچی تھی ڳئی تیݙی۔ اللہ آسانی کریسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کٹھے ہوں۔ اللہ خوش رکھی۔ آنٹی کوں لݙی ویندی ہاں، آنٹی کوں لݙی ویندی، اللہ خوش رکھی، ہی کوں لݙ، لݙ ہی کوں۔ آکھی کشا نا۔ الحمدللہ، خیر خوشی نال اساں واپس آ ڳیوں۔ میݙے تے یارا ہیں جا کنوں رکھ تے ہیں جا تک سر درد زور دا۔ ݙو راتیں، ݙو ݙینہہ دا جڳارا ہے، اکھیں پٹ نہیں سڳدا۔ دھاں تاں تھوڑا جیہا فریش تھیا، ہݨ ویندا پیاں ہوٹل تے، شیشہ ہوٹل ہے، اتھیں ونڄ تے چاہ دا گھٹ پینا۔ چاہ دا گھٹ پی تے انشاءاللہ ول آ تے سمدوں۔ چھوٹا جیہا خوبصورت جیہڑا ہا ولاگ عید دا، کراچی دا، عید الفطر دا ماحول بھراواں نال شیئر کیتا۔ ہݨ الا نہیں میں سڳدا، تھکا وداں، ٹردا وداں، تھکا وداں زور دا، اکھیں بند ہن، دماغ پھردا پئے۔ تو ہک اڄ دی رات سم ڳئے نا، سویرے ولا انشاءاللہ نکل ویسوں ایݙے کیماڑی سمندر والے پاسے۔ او بھراویں کوں انشاءاللہ فریش نکلیساں، فریش۔ اڄ دھوئیں نکلدے پئن، ہوش کائنی۔ اللہ خوشیاں ݙیوے۔ ویڈیو کوں یار آخر تک ݙٹھا کرو، لائک he کیتا کرو، مہربانی ہوسی یار تہاݙی۔ زندگی رہ ڳئی یار، انشاءاللہ نیکسٹ ویڈیو تے ملسوں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔